معانتي نايت حزيز نورك خفلي ناي مودة أيو تاشعي كفال لن ناي مودة كفالن إيو زمدنا بتكريستيانن حزباو منغستن زبل أرأستي إيو نيرو مالتي سلازي بفلا يا مجمريانا مودة متمارس لزخونه بتصمونا كتاتلوه يلابو مالتيو اتار استي قليل ار استي اي نبرن نغليو فصيمو ايردوني نيرو نغليو يتحواوسو نيرو بزح حسابي زمصكات تمرتي كتمهار كلها مخنياتو كمار استي بزح ابته كريستيانات ناي تغرينيا تزاربت ويا امحرنيا تزاربت زي كونس ابتنا انجليش تزاربتون بزح زوتر تمرتي ايكونن اتا انا زمص اخو تمرتي مخنيات زغور كلغن مجمريا ريليفانت يو نتناتنا خنتات مالت بقطتا كاب بزح كالوت عينت حزبتات نعنا يملكتنا بزعبا زر استزخن فلت نمنتاي بحاس سلبام انت خينوسن مرጫታትና بزي افلطوم انت خيكون ناملاخ زوغ خون يخاليو تمرጫና نسبات زعنقف خون يخاليو تمرጫና ويكا نعمصتي زتابع خون يخاليو تمرጫና ስለዚህ አድቂቅና ነቲ زمدنا ويار استقوا كنفلطو غزي زوسد انتخونه ወይ ድማ በተሐደ ወገን ዝተፈላልየ አይነት ትርጉሙን እንተለዎ ቡሕዱ ተናተ ኢዕላማነ ትምርት ከምዘ ከለኹ ግን ነዛ አይነት ትምርቲ ኤክስፖዝ ንኽትኮኑ ወይ ድማ ክትቃልዑ ወይ ለይ ከምዝባሎ ስለዚህ ኣብዚ ጉዳይ ዝንታዩ ናተይ መምርሒ እታ አምላኽ ዝደልዮ መገድ ኸንታዩ ኢልኩም ባዕልኩም መርሚርኩም መንፈስ እግዚአብሔር ዕድል ሂብኩም بقنع زخنا وساني ختوسنو بزح سب سلز صعب طرح زي كونه ختصعبوس املاخ زدليو نغرك انتاي الكم انت ختمرمرو حدا خبت علامه زنبره ينس تمرتزي قدالو خلو معناتي سلازي እዚ ኮይኑ امود اتا بصحنا لنا ارجع 50 دقيق ساعات 40 قلملن دقيق ان غبوركي اتتمرتي كاب قداماي كفال كساب شامناي كفال كيده صنيحه لو ما انت تاشعي كفال ناي مود اتا غيره كدمدمه كله بدقيق تبصحو مالت ايكونن زغلو استمهرنايو ግን ከምዝበልኩኹም ሃይላይት አይነት እዚ ነገር እዚ ከምዘሎ አገዳስነቱ ዓቢ ምዃኑ ልክዕ ከምትን ቃል አምላኽ ብዛዕባ መንፈሳዊ ህይወትና ንጎየሉ እዚ ነገር እዚ ካብኡ ብዘይፍለ ሚዛን አድላይነት ከምዘለዎ ምክንያቱ 000 ኣብ ህይወት ደቅ ሰባት ስለዝኣቱ አምላኽ ከኣ ዘገድሶ ህይወት ደቅ ሰባት ስለዝኾነ እዩ ማለት እዩ እዚ ኮይኑሎም ማዓንቲ ናይ መወዳእታ አርእስቲ ክርስቲያናዊ ምእዛዝ ንስልጣናት ዝብል ክርስቲያናዊ ምእዛዝ ንስልጣናት ዝብል ንኡስ አርእስቲ እዩ ኣብ ትሕቲ ዓብር እስቲ ዝምድና ቤተክርስቲያንን ህዝባዊ መንግስትን ዝብል እዩ ኣብ ሮሜ ምዕራፍ 13 ድማ ከተውፅኡ مجمريا جمر كله كفل حدا زياء أمبيبة زياء أون مور صغيتنا رئينا يا مالتيو مور دأتاخا زي تحسب كن كابو جميرنا كن كتصلينا رومي معرف 13 خمزيبل بأملاخ زي كون سلطان يلبون اتم زلو سلطانات كاب أملاخ تسر يمو نفس وكف نتقابل عليو سلطان زلو ويجزايو ስለዚህ አነት በዓል ስልጣን ዝቃወም ነቲ ስርዓት አምላኽ ይዝቃወሞ
እቶም ዝቃወምዎ ድማ ባዕላቶም ፍርድ ክቕበሉ እዮም እቶም ገዛእቲ ንእኩይ ግብሪ እምበር ንሰናይ ግብሪ ዘፍርሁ ይኮኑን ነቲ በዓል ስልጣን ከይትፈርሆዶ ትደሊ ኢኻ ንሱ ንሰናይካ ኢሉ ኣገልጋሊ ኣምላኽ እሞ ሰናይ ግበር ንሱ እውን ክንእደካ እዩ እኩይ እንተገበርካ ግና ኣገልጋሊ ኣምላኽ ነቲ ገባር እኩይሲ መቕፃዕቲ ዘምፅኣሉ ፈዳይ ሕነ ስለ ዝኾነ ሰይፊ ንኸንቱ ኣይዕጠቕን እሞ ፍራህ ስለዚ ኸ ስለ ሕልና ኢልኩም እምበር ስለ መቕፃዕቲ ጥራይ ኣይኮነን ክትግዝእዎም ዝግባኣኩም ገላዊ ኣምላኽ እዮም እሞ በዚ ተግባር እዚ ከብ ኮር የገልግሉ ኣለዉ ስለዚ እውን ኢኹም ግብሪ እትህቡ ዘለኹም እምበኣርስ ግብርን ዝግብኦ ግብሪ ተጎን ዝግብኦ ተጎ ፍርሃት ንዝግብኦ ፍርሃት ክብረት ንዝግብኦ ክብረት ንኹሉ እትዘዝ ዝግብኦ ሃብዎ ሓፂር ጸሎት ክንጸልይና ሰማያዊ ኣምላኽና ነመስግነካ ኣለና ሰማይን ምድርን ባሕርን ኣብኡ ዘሎ ኩሉ ነገር ዝፈጠርካ እግዚኣብሔር ኩሉ ብኢድካ ዝኾነ በዛረፍዲ እዚኣ ክነምልኸካ ኢልና መፂና ኣለና ሎሚ ናይ መወዳእታ ክፋል እቲ ሒዝናዮ ዝነበርና ንምሃር ኣለና እግዚአብሔር ካብ ጃማምራና ኣዋዳዳና ዝበለጸ ክኸውን ክትረዳኣና ይጽልይ ኣለኹ ቃልካ ንህዝብኻ እግዚአብሔር ግልሃሉ ብርሃን ሃቦ እቲ ሓቁ ክፈልጥ እሞ ብኡ ድማ እግዚአብሔር ሰሚሩ ክኸይድ ክውስን መንፈስካ ክድግፎ ጸጋ ድማ ክትቦ ይጽልይ ኣለኹ ንዓይን ባርያኻ ድማ እግዚአብሔር ተጠቐመለይ ብኸናፍረይ ወፂእካ እግዚአብሔር ንህዝብኻ ተዛረብ ኩሉ ክብሪ ንዓኻ ይኹን ብስም ኢየሱስ ክርስቶስ አሜን እግዚአብሔር ይመስገን ክርስቲያናዊ ምእዛዝን ስልጣናት ይልና መደምደምታ ዓይነት ክገብረሉ የእግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ ትሕቲ ንቡር ወይ ከዓ ጥዑይ ኩነታት ከምዚ ዘንበብክዎ ምዕራፍ 13 መልእኽቲ ናይ ጳውሎስ ናብ ሮሜ ንስልጣናት ክንእዘዝ ንስልጣናት ክነኽብር እቲ ዝግብኦም ክብሪ ክወስዱ እቲ ዝግብኦም ምእዛዝ ድማ ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ዘለዎም ትእዛዝ ክረኽቡ እዩ እቲ ፍቓድ ኣምላኽ ማለት እዩ ግን ኣብ ዓለም ብንቡር ኩነታት ኩሉ ግዜ ኣይጸንሕን እዩ ካብቲ ብንቡር ኩነታት ንመሓደሮን ንነብሮን እቲ ብዘይ ንቡር ኩነታት ዝገጥመና ኣብ ህይወት ይበዝሕ ኣብቲ ውልቂ ህይወትና እውን እኳ እንተኾነ እቲ ፍጽምና ወይ ፐርፌክሽን ዝበሃል ዓይነት ናብራ የብሉን ሰብ ትዝበዝሕ ህይወቱ ብብዙሕ ጸገማት ከም ዝሕልፎ መጽሓፍ ቅዱስ ይነግረና ባዕልና እውን ነፍስ ወከፍና ዝተመኮርናዮ እዩ ስለዚ ኣብ ትሕቲ ንቡር ኩነታት ቃል ኣምላኽ ዝኣዘዘና ሐዋርያ ጳውሎስ ዝጽሓፎ ንሰብ ሮሜ ምዕራፍ 13 እዚ ዘንበብክዎ እዩ ነቲ ፍርሃት ዝግብኦ ክፍራህ ነቲ ክእዘዝ ዝግብኦ ክትእዘዞ ነቲ ክብሪ ዝግብኦ ክብሪ ክትህቦ ንዘዝ ዝግብኦ ነናቱ ክትህቦ እዩ እንተኾነ ግን ኣፍራሲ ማለት እዩ ኩሉ ግዜ ደኸም እዩ ኩሉ ግዜ ኣብ ንቡር ኩነታት ንነብር ኣይኮና ዘይ ንቡር ኩነታት ይመጽ እዩ ኩሉ ግዜ ወዲ ሰብ ከዓ ዝፍተን ኣብቲ ዘይ ንቡር ኩነታት ክኸውን ከሎ እዩ እቲ ምስትውዓል ዘድልዮ ፍልጠት ዘድልዮ መገዲ ሓቂ ክፈልጥ ምእንቲ ነቲ ቁኑዕ ክውስንሲ ኣብቲ ዝተዘናብዐ ኩነታት እዩ ኣብቲ ሓባጥን ጎባጥን ዘለዎ ኣብኡ እቲ ንምውሳን ቁኑዕ ውሳኔ ንኽውስን ጥንቁቕ ዝኾነ ምርኣይ ወይ ከዓ ምግንዛብ ዘድልዮ ማለት እዩ ስለዚ ኣብ ዘይንቡር ኩነታት ከ ተዓሚትና ስቂልና ዲና ክንእዘዝ ወይስ ክንብሎ ዝግባአና መጽሓፍ ቅዱስ ዝነግረና ነገር ኣሎ እዩ ማቴዎስ 20 ካብ 24 ክሳብ 28 ዘሎ ከነብብ ንእሽተይ ባክግራውንድ ናይቲ ክብሎ ዝደለኹ ክህበኩም እየ ከምዚ ይብል ማቴዎስ 20 ብዛዕባቶም ደቂ ዘብዴዎስ ዝበልዎን ኢየሱስ ክርስቶስ እናሓንሳብ ኣዲኦም ሕሊፎም እናሓንሳብ ከዓ ብርእሶም ማለት እዩ ማሪቆስ ባዕሎም ከም ዝመፁ ይዛረብ ማቴዎስ ግን ኣዲኦም ከም ዝሕለፉ እዩ ዝገልጽ ብዝኾነ ግን እቲ መልእኽትን ኢየሱስ ክርስቶስ በጽሒዎ ከምዚ ይብል እቶም 10 እዚ ሰሚዖም ማለት ናይ ደቂ ዘብዴዎስ
حتى يسوع كريستوس مسمعو ماتيوس كم زجر يقول صلى الله بتوم عسرته إذا سمعهم بتوم كلت أحوات تناددو يسوع كأت أوعه بلهم نهزاب شيم توم كم زجز أوام عبيتهم دما كم زملكوهم تفلتيهم أباتاتكم جنا كم زايكونن اتخابقاتكم عبي مخان زدلس جزءكم دايخون اتخابقاتكم مرؤي خون زدلخا بارياكم يخون ودسب دما كمون ودسب مالتي كجلجلن هيوتم انت بزحات بجاخ حلف امبر كجلجلو إلو أي متن بولم دك زبديوس يسوع كريستوس نبي يرسالم كسكال إلو أبز خدول لزنبر إيوان بولود هر حجيج إيوان ناي مسكالي بتحيو نعنا يرسالم إلو خاب جليلا حزوهم خير كله أما كالجن يرسالم يخيد كم زلوا مسستو علوتهم دك مزامرتي بفلاي دما دك زبديوس يرسالم تاما أكل ناي سلطان زنبرتيا هيرودوس أبو بالاس اللوه اتليك كهانات أبو أوفيس اللوه اتوم ناي روم بروسكيترز بهالون أبو أوفيسات اللوهم لك كم زحجناي واشنطن دي سي ويكاب عدنا نتخيط كأسمرا نبلو اتخلو ناي دبلوماتيك أوفيسات زلوه ناي سلطان بوتا زلوه كم مخانو زيرو دوهم تم دك مزامرت نعناي نبي يرسالم كسكالي كغيد كبلهم كلغن ايستو علوون منغست زقن عيز مسلم زنبره بز مخنيات دمان تايلمو اديوم ليهم مالتيو اتحاده بيمانكا ابت زفانكا خوف مسبلكا اتحاده بصقامكا خون قدابل الاتو مالتيو ابت خالقون نسم بعلم مصيوم كم زحاتت وي نغرنا زي درئكم زل حجن تايو اتي حساب ناي كريستوس زنبر خالق قدايو اتوم حواريات زغونو دحر دق مزامورتو مس زنبر زحسبو زلوها خالق قدايو اغرن كبرون يبلو ابوتاتنا اي سماما عيني مالتي كبرو وقعي كبرون تداستوعيلكم له اتغرون اتديم زبلون اوبوزيت زغيد انصاري بارالل ايكونن زغيد يسوع كريستوس كسقل من حطيات دق سبات نبي يرسالم يخيد نسوم زتردؤو غا سلطان كعز كوديتا عينت كجبر نتزنبر شعو سلطان ناي روما فريسو ويناي هيرودوس سلطان وسيدو نإسرائيل منغست تختكل ازي نيرو تحسو ازي سلازنبر خا حدا بيمانكا حدا بصقامكا قدا خون يلوم مال يسوع كريستوس ابز حجتي ارايهم كم تزحلفه قدام يستمهرنايو يلوط الله يقنع الله اذا عينت الرأي ويك انقدونا يلبي attitude ايكونن اتي امنغست املاح زؤتو ويك امنغست املاح بز عينت سيستم ايكونت تخيد كاليو الى شيفت يغبر الله انتي لوم يسوع كاصوعي بلم نهزاب شيمتم كم زغزؤوم زبل زلو ابتنا انجلش كيتكم تخيتكم دومينيت زغبروم زعبللوم توم شيمتم توم سبا سلطان مالتي نهزاب توم سبا سلطان نسوم كم زعبللوم تفلطيهم مالت جبرتي حدقتي توم سبا سلطان يوم اتا ابلع لزلو يو قراج فلاج دلا يزغبر مالتي تساتفونا يتوم حزبي يبلون ويدما نخجلجلو ايدا ابتلع لزلو نخعبل الانبر كجلجل ايكونن حدا عبيتهم دما كم زملكوهم اتي ملكي زبل قال اذا خاوز وصقالي ملخ زبل قال ناي ابرايستون تتعيز مسد خيدي نغوس مالتي ملاخي مالتي كابو حزنا نحنا خا ناتنتنا يخن كيد كلنا ولق ملاخي نبل تاي مالتي بينو دلا يزغبر مالتي ناي كالوت حساب ويريتو زي قبل تايرانت ابلو ابتنا انجلش ترجم انت داخيتكم مالتي سلازي اتم عبيتم كا سقطتيهم ملختيهم تايرانتيهم كم مهانت فلتيهم يلوم يسوع كريستوس اباتاتكم غنا كمز ايكونن እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይሁን እተኻዋትኩም ዓቢ ሙኻን ዝደልስ ግዙእኩም ዳ ይኹን
اتخابخاتكم مرؤي كخون زدلخ أبارياكم يخون إلوام كم أدم ما إلوام حج يسوع كريستوس برؤسون دي زجمر ود سب نرؤس مالتي كجلجلن هواتهم أنتم بزحات بجاخ حلف نمبر كجلجلوا إلو أيمتسهن سلازي اتسلطان الرائيو أبي يسوع كريستوس نبيني نايتهم أحزاب نايتهم أملاخ زي فلطة أملاخ إسرائيل زي فلطة الرائي أنا يسلطان كان نبيني حجي أبي أنا يسلطان يخون زقبو اتي أمنجست أملاخ زلا ويتي أملاخ علني زبل أنا يممرحي يختل زلوا اتي يسوع كريستوس كم زي يخون زبلودي ويس كم تنايتهم أحزاب عبيتهم زملكوهم دلاهم زقبروهم اتهم شيمتهم دما دومينيت زقبروهم ويك قبل عليهم زقويتوتو إيو إزي سمعكم ما أنت أخونكم ما بزعد بوزح جزء ناي مريحنا تمرتي كوهاب كله servant leadership زبهال الله باريان نهون كاجن تمرح بحصر زبالة تمرح زبهال definition ناتو اتناتو ترجم أجل قالي إذا أمبر قبل علي كلهم كوين خجيتات أيقونن أبزع عدي زرب الله البريزيدنت خمرت خلوت election مالتيو أب أوفيس مسأتوه زغنا عينة بريزيدنت بب 4 عامات خمرات كله مالتي اتهز بنتايز بال attitude ويكا حسابي زلوا قبل عيتي بريزيدنت نو نحنا كو عينا هاير غيرنا يو نتنقصي نحنا إنا قوت إرنا يو تقوت إريو نسرح زلوا سلازة أقل قالي يو مبر تايرنت أيقونن يسوع كريستوس زي أي ممرحيب أبت مريحنت كتمرحو تدليو كوا ولا أنتخونكم بلعلو خينكم كتم محضرو أنت دخلكم أقوى أقل قلتي إخم كتكون زلكم بتحتي إت principle ناي ممرحي إمبار ناي ممرح أبزي يسوع كريستوس بنتصور نجيروا الله بخلاي كأب خلاي الرأي خنريو خلنا خا اتي اب عالم زلو سيستمن اتي حدا صعب كريستوس كختلو زغبان قلباتي diametrically opposite يو فصم يرخمني لعل خون زدل بتحت يخون كما حدر زدلي اقل قالي يخون ازي حزنا كنكيد يقبأنا مالتي غريغ بلومبرغ زبحال بزعبازي تنتنا خيب كله اتم عسرتون زتنا ددو بقن اد أمبر كاب حقني حقنا حتونا يدق زبدي وسلز حسابه ما يكونن يبل مالتي ولا تم عسرتون نمنتاي دا زخوين يلوم واج زبلو اتم كلتا دق زبدي وسي اب سلطان نخيموص سلازقون يم دا أمبر اتقنع زخونه مردانا يمرار حسل استردو ما يكونن سلازي يسوع كريستوس كزارب كله نخلهم بحفشا استزاربو زربا ايو مالتي ازي حيزنا ابا عمرنا بزعبا ازي زنببكو معرف 13 ليون موريس زبهالون بزعبا زي تنتنا خهب كله ليقنا يحدش كيدان صحفات ايو كمزيلو سلطانات منغستي لؤخات امبر فتصم سلطان زلوهم ايكونن نزياتهم ان اززهم كساع مسحق املاخ زتسمامعو طراي ايو كابتلك እግዚአብሔር ሰርዓሎም ደረት ምዝሓልፉግና ምቅዋም ይግባ እዩ ኢሉ ማለት ስልጣኖም ልቃብ ይምበር ቡቋል አይኮነን እንታይ ማለት እዩ ከምቲ መምርሕ መሰረት ኣብ ቃል ኣምላኽ ብሙሉእ ዝረአናዮ ስልጣናት ካብ እግዚአብሔር እዩ ኢልና ጳውሎስ እንታይ ማለት እዩ ስልጣን ዝህብ እግዚአብሔር እዩ ስለዚህ ስልጣኖም እንታይ ብሎ ኤክስትሪንዚክ ማለት ዝተዋህበ ዳአዩምበር ካብ ርእሶም ዝበቆለ ስልጣን አይኮነን ብርእሱ ስልጣን ዘለዎ ብርእሱ መራሒ ዝኾነ ብርእሱ ጎይታ ዝኾነ በይኑ እግዚአብሔር ጥራሕ ካብቲ ስልጣን ናይ እግዚአብሔር መጥዩ ዝሃቦ እዩ መራሒ ዝኸውን ወይ ከዓ ስልጣን ዝኸውን ስለዚህ እቲ ዝተዋህበ ስልጣን እቲ ኣብ ምድሪ ዘሎ ስልጣን ዝረኸበ እግዚአብሔር ናቱ ይኮነን
እግዚአብሔር ዝሃቦ እዩ ስለዚ ኣብ ሓደ እዋን ምስቱ ወሃቢ ዝጋጮ ሓሳብ ክመጽእ ከሎ ምቀዋሙ ዝከኣል እዩ ኢሉ ማለት እዩ እስከ እታ ቀንዲ ዝደለኽዋ ጥቕሲ ኣብዚኣ ክንብበያ ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ካብዚኣ መምርሒ ክንወስድ ኢና መዓሲና ንሰምር መዓሲና ኣይፋል ንብል ኣብዚኣ ሉቃስ ጽቡቕ ገይሩ ጽሒፍልና ኣሎ ግብረ ሐዋርያት ምዕራፍ 4 ቁጥር 17 ክሳብ 20 ዘሎ ማለት እዩ ዮሐንስን ጴጥሮስን ዶ ሓደ እዋን ናብቲ ቤት መቅደስ ናይ ሰሎሞን መጽዮም ብድሕሪ ኢየሱስ ክርስቶስ ምዕራጉ ብድሕሪ ፔንቴኮስተ ምውራዱ ብድሕሪኡ ኣብ ምዕራፍ 3 ዮሐንስን ጴጥሮስን በቲ ቤት መቅደስ ክሓልፉ ከለዉ ሓደ ካብ ከርሲ ዲኡ እጋሩ ዝሞተ ረኺቦም ይልምን ከኣዩ ነይሩ እና ለመነ ከሎ ንሶም ይሓልፉ ነይሮም ግልጽ ኢሎም መስጠመትዎ ከዓ ገለ ዝህብዎ መሲልዎም ስጠመትዎ ይብለና ጴጥሮስ ግን ወርቅን ብሩርን የብለይን እቲ ዘለኒ ግን እዚኡ ብስም ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ተንስ ኢሉ ኣተንሲእዎ ብድሕሪኡ ሰብኣይ ዝሓዊዩ ነጢሩ እዚ ምስኮነ ኣብ ኢየሩሳሌም ኩሉ ዝነገር ዝተፈሊጡ ማለት እዩ ምስተፈለጠ ከዓ እቶም ዋዕላ ናይ እስራኤል ሳንሄድሪን ዝበሃሉ ከዓ ሒዞም ኣሲሮሞም ማለት እዩ ኣሲሮም ኣብ ትሕቲ ቀይዲ ይሕዲሮም ብድሕሪኡ ኣብ ዋዕላ ጠጠው ኣቢሎሞም እዚ ጽሑፍ እዚ ድማ ብድሕሪኡ ነንብብ ኣብ ህዝቢ ምእንቲ እምብዛ ኸይውረ ግና ደጊም ንሓደ ሰብ እኳ ኸይነግሩ ኣምሪርና ንግናሓዮም በሉ እዚኦም ቶም ኣኼባ እዮም ፀዊዖም ድማ ብስም ኢየሱስ ንሓደ እኳ ኸይነግሩ ወይስ ከይምህሩ ኣዘዝዎ ሰምዑ ደለኹም እንታይ እዮም ኢሎሞም ብስም ኢየሱስ ንሓደ እኳ ኸይነግሩ ወይስ ከይምህሩ ኣዘዝዎም ነፍስ ወከፍ ስልጣን ኣብ ልዕሊኡ ዘለዎ ነቲ ስልጣን ይገዛእዮ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ኣብ ምዕራፍ 13 ሮሜ ቁጥር 1 ኣስተውዕሉ ኣብዚ እንታይ ይብልዎም ኣለዉ እቶም ሳንሄድሪን እቶም ክልተ ሊቀ ካህናት ዘለዎም ሃናን ቀያፋን እቲ ባይቶ ናይ እስራኤል ሽዑ ዝነበረ ማለት እዩ ስልጣን ብስም ኢየሱስ ንሓደ እኳ ኸይነግሩ ወይስ ከይምህሩ ኣዘዝዎም እንታይ ሓሳብ ኢኹም ትሕዙ ዘለኹም ሕጂ ክልተ ነገር ዶ ይጋጭ ኣሎ ንስልጣናት ንልዕልይኹም ዘለኹም ኣብ ልዕልይኹም ስልጣናት ዘበሉ ተኣዘዙ ወይ ከዓ ተገዙ ኢሉ ጳውሎስ እዚኦም ከዓ እንታይ ኢሎም እዮም ዝእዝዝዎም ዘለዉ ኢየሱስ ከይትሰብኩ ኢሎም ከዓ ይእዝዝዎም ኣለዉ ስለዚ ብመምርሒ መሰረት ናይ ጳውሎስ ንኢየሱስ ምእንቲ ከይሰብኩ ኣፎም ተሓቲሞም ስቕ ክብሉ ኣለዎም ማለት እዩ ምዕራፍ 13 ሮሜ ይውፁ I want you to get this ምዕራፍ 13 ዘንበብኮ እንታይ ኢሉ በአምላኽ ዘይኮነስ ስልጣን የልቦን እቶም ዘለዉ ስልጣናት ከዓ በአምላኽ ተሰርዑ እዮም እሞ ነፍስ ወከፍ ነቲ ኣብ ልዕሊኡ ስልጣን ዘለዎ ይገዛእዮ ኣብዚ ከዓ እንታይ ኢሎሞም እቶም ስልጣናት ልዕሊኦም ዘለዉ ማለት እዮም ነቶም ሐዋርያት ብስም ኢየሱስ ንሓደ እኳ ኸይነግሩ ወይስ ከይምህሩ ኣዘዝዎም ስለዚ እቲ ሊዮን ሞሪስ ዝበሎ ዘረባ ኣብዚ ዝመጽእ ዘሎ ስልጣናት መንግስት ልኡኻት እምበር ፍጹማት ኣይኮኑን ቀጺሎም እንታይ ኢሎም ጴጥሮስን ዮሐንስን ኣብ ቁጥሪ 20 ናይ ምዕራፍ 4 ግብረ ሐዋርያት ንሕናስ ነቲ ዝረኣናዮን ዝሰማዕናዮን ምዝራቡ ክንሓድግ ኣይኮነልናን እዩ እሞ ካብ ንኣምላኽ ንኣኻትኩም ምእዛዝ ኣብ ቅድሚ ኣምላኽ ቅኑዕ እንተኾነስ እስኪ በዓላትኩም ፍረዱ በልዎም ሊትራል እንታይ ኢሎሞም ኣይንእዘዝን ኢና ኢሎሞ ማለት እዩ ንሶም በዚ ሰብኣይ እዚ ስም ከይሰብኩ ኢሎሞም እቲኦም ከዓ ኖ ንሕና ንስልጣናት at this point ኣብዛ ደረጃ እዚኣ ኣይንእዘዝን ኢና ኢሎሞም ማለት እዩ ክልተ ዝተጻረረ ሓሳብ እዩ ዘለዎ እቲ ሓደ
እቶም ዋዕላ ዝበልዎም ነገር እዩ እቲ ሓደ ከዓ ኢየሱስ ክርስቶስ ዝበሎ እዩ ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ ናይ መወዳእታ ምዕራፍ 28 እንታይ ኢሉ ኣሎ ኪዱ ንኩሉ ፍጥረት ወንጌል ንገሩ ብስመን ብስም ኢየሱስ እቶም ዋዕላ ከዓ እንታይ ብስም ኢየሱስ ዝበሃል ከይትሰብኩ ኢሎም ማለት እዩ ኣብዚ ይጋጨሎ ማለት እዩ ስለዚህ ሓደ ክርስቲያን ብንጽል ወይ ከዓ ቤተ ክርስቲያን ብእኩብ እቲ ምስ ህዝባዊ መንግስቲ ዘለዎ ዝምድና ነዚ ስዕብ መምርሒ ክሕዝ ይግብኦ ነፍስ ወከፍ ሰብ ነቲ ኣብ ልዕሊኡ ዘሎ ስልጣን ክግዛእ እንተኾነ ግን አንጻር እቲ ቃል ኣምላኽ ዝእዝዞ ትእዛዝ ንኸይግዛእ ደው ክብል ይግባእ ማለት እዩ ስለዚህ ነዘን ክልተ ጥቕሲ ዘተኣሳስረን ሓደ ነገር እዩ ማለት እዩ ንኣብ ልዕሊኻ ዘሎ እግዚኣብሔር ዝሸሞ በዓል ስልጣን ክትግዛእ ኩሉ ግዜ እቲ ኣብ ልዕሊኻ ዘሎ በዓል ስልጣን ምስ ቃል ኣምላኽ ዝጻረር ትእዛዝ እንተዳ ኣዚዝካ ግን ንኸይትግዛእ ደው ክትብል ይግባእካ ማለት እዩ simple and clear ሰብዘዝ ዝቀለበካ ጥራሕ ስኢልካ ሙሳድ ጽቡቕ ኣይኮነን መምርሒ ናይ ህይወት ክርስትና ኣብ ኢየሱስ ክርስቶስ ንሪኦ እዩ ደጋጊምና ንምሃሮ ኢና ኣብ ኩሉ ቤተ ክርስቲያናት ከዓ ንምሃሮ ኢና ብትሕትና ምስ ሕዋት ምስ ኩሉ ሰብ ምንባር እዩ እንተኾነ ግን ሰብ ዝበለካ ናቱ ሓሳብ ይኹን ወይ እውን መንግስቲ ዘውፅኦ ሕገ መንግስቲ ይኹን ወይ ዝተፈላለየ ሓይሊ ዘለዎ ሰብ ተሰማዓይ ይኹን ዘይተሰማዓይ ዝተፈላለየ ገፍጊፍካ ኣይወሰድን እዩ እንተ ደኣ ናይ ብሓቂ ሲሪየስ ክርስቲያን ኮንካ ንግዚኣብሔር ኣነ ዝነብር ትብል ሰብ እንተ ደኣ ኮንካ ግን መንፊት ክህልወካ ኣለዎ እዚ ትማል ሰንበት ብቅድሚ ትማል ሰንበት ዝተማሃርናያ መንፊት መነፀር ክህልወካ ኣለዎ መዓስ ዝቕበል ሓሳብ መዓስ የኸዝነጽግ ሓሳብ ንመን የተጋጊኻ ኣለኻ ዝብሎ ንመን የኸዝቕበሎ ብዙሓት ድምፂ ውፅኦም ስለ ዝበልዎ ስቕኢልካ ኣይትቕበሎን ኢኻ ኣኼባ ናይ ቡርትዓት ስለ ዝኾነስ ንሱ ክስማዕ ኣለዎ ማለት ኣይኮነን ወይ ከዓ ማይኖሪቲ ስለ ዝኾንካ ማለት ብቁፅሪ ብተዛማዲ ውሑድ ስለ ዝኾንካ ሓይሊ የብለይን ስለዚህ ናይ ኣምላኽ ነገር ሲትረፍ ዝበሃለሉ ኣይኮነን እንተ ደኣ ክርስቲያን ኮንካ ማለት እዩ ኣነ ናይ እግዚኣብሔር ትብል እንተ ደኣ ኮንካሲ ነቲ ዝሓልፍ ክትሕልፎ ነቲ ክትቃወሞ ዝግባእካ ከዓ ግድን ክትቃወሞ ስለ ዘለካ ክትቃወሞ ጥራሕ ኣይኮነን ኣንጻር እቲ ቃል ኣምላኽ መፂኡ ዝእዘካ እንተኮይኑ ስቕ ክትብል ፓሲቭሊ ጥራሕ ዘይኮነስ must ክትቃወሞ ዝግባእካ ነገር እዩ that's when you are assured ናይ ኣምላኽ ምዃንካ ማለት እዩ ተዘይኮይኑ ደኣ እሞ እንታይ ይፍልል ኣሎ ክውዕካ ብማንካ ክዝሕለካ ብኢድካ እንትኾንካሲ እንታይ ደኣ ፋይዳ ኣለዎ መትከልካ ክትነፅር ክትክእል ኣለካ ምክንያቱ ሓንሳብ ተባሂልካ ኢኻ ሽም ወፂእካ እዩ ወገንካ ፍሊጥካ ኢኻ ኣብ ሓደ ካታጎራይዝ ምግባሮም ዘይተረፎም ንስኻ ከዓ ንዕኡ ክትመውት ኣለካ ስለዚ እዚ ክልተ ነገር ኣሎ ብግቡእ ኣካይዳ ከምቲ ክርስቲያናዊ ህይወትካ ክትመርሕ ከም ቤተ ክርስቲያን እውን ከምኡ ማለት እዩ እንተኾነ ግን ኣብቲ ምስ ቃል ኣምላኽ ዝፃረር ዘበለ ቅዋም ናይ መንግስቲ እውን እንተኾነ ኩሉ ግዜ ክትቃለሰሉ ይግባእካ ከመይ ኢልካ ትቃለስ ገለገለ ኣብነታት ክንህብ ኢና ማለት እዩ ካብዚአን ሕጂ ክልተ መልከላት ክህበኩም እየ ካብዛ ጽሕፍቲ ጴጥሮስን ዮሐንስን ዝመለስሎም ነቶም ባይቶ ናይ እስራኤል እታ ካብዛ ጽሕፍቲ እዚኣ ንወስዳ መትከል ከምዚ ዝስዕብ ትኸውን ነቲ ኣምላኽ ግበሮ ኢሉ ዝኣዘዞ ትእዛዝ ህዝባዊ መንግስቲ ኣይትግበሮ እንተበለ ነቲ ናይ ህዝባዊ መንግስቲ ትእዛዝ ሓዲካ
نتناي أملاخ تأزاز تفتصم بتحدقها نتا أملاخ هاي تقبر إلوز أزازو تأزاز أستوعلو حزباو منقست تقبر إلو انت أزازه حجون نتنا حزباو منقست تأزاز حديكا نتا أملاخ أزازو تأزاز إخا تخبر سلازي ني حدا حزباو منقست تأزاز نمتقبارو وين زي متقبارو أب مقداو مسمى مرحيتات قال أملاخ زد تمركوسه إيو بطرسن يوحنسن زهابنا زرعينا برنسبل كا أخنو خصدن تخينا أتوم سانهدرين كي تقبرو إلومم نسوم كا يا أيفالنان نحناس كنجبرينا إلومم أي سمعمم مخنياتو كنجبر أين خلينا زبلوم مخنيات اتي سانهدرين زبلوم تأزاز مستقل أملاخ زيك أدويكا أنصارت يسوع كريستوس أزازوس لزخنة نسوم كا نو نحناس at this point أبزا مسمر إزياء كابننا حزباو منغستي قوام بإيد سب زواتة نتسمعو منغستي يسوع كريستوس زبلو إنا نأزاز مسؤول زك أدو سع زخنة حنقو فايلنا مرحبا لنا نقبله مسؤول زيك أدو انتخونا جن أبز قوان زي نحنا ناي كريستوس إنا إلهم مالتي لازم عاسخة مبلي تبل معاسخة ماغوت ازي كم مرحق نوصد نقل كيس بكيس يفعل على يقول هو بقداي كمتي دقاقي مزبولكم اتم مرحق نوصد نقل جنزيا فيت نفيت كجاج أخلو مستناي أملاخ قال أبزي مرج أنا تناخ نوصد يجبعنا مالتي بخماي مجدزن زبل كم تزبولكم مالتي كل جزية بتحت النايو يسوع كريستوس زرعنا نتي أمدر متسيو قام أنت أنا خسك الكلو نعلم كواجا أخلو أقوى بتحت النايو متسيو فيليبي معرف كل تخاب حموش تخسب شو منتظر له أملاخ كنسو نرؤسو جن كم أملاخ كي قطعة كم سب كينو تجفو تقد كيتو تسقيليو اتوجئنا ون أنت خناه اتمقوامنا ون أنت خناه كل جزء بتحت النايو يوكو خون زلوا مالتي قداي بيتروس 13:15 زيبل نغويتانا كريستوس بلبهم قدسوا ومبر بزعبات أباخاتكم زلا تسفا مغنياتان زحتكم زبلس ملاش نبهاب كل ساعة اتدالوهم كنو بدحريو جن كم سيلو جناخه بعقلم بفرهاتن دعا يخون إلو اتي كم زبالكم أبتمقوام كون كله أبنت يسوع كريستوس زرعنا الناس زنتلكا الناس تعرفكا نايسب سلطان منزعكا نايسب شم أخفيكا ناتون زيناتون هيبكا زي كونس وحلول مجدي إخانتنا يجزي أبهر تبك النات تطابقه مالت زخاء بتحتنا قداي كاس بتحتنا قد فتسب دفار كي كونكا تحققن ريليز تقبره أب كله أما أخلي حوات يخون أب كالي يخون أب من الجستات يخون ننقص يلقى خد صوعه بريزيدنت خص عزخونه بريزيدنت أكله كستو الكامل زنتال زي كونه أما حدار التقين ما حدار كله كبرت زلوا قال أملاخ زمهرنا بفلاين إحنا خاب بوتاتنا زرعينا كومي سلزق نتحسب كله توحطه تقبله مالت هيكونن سب كاب سب يفعل عليه بفلا يبزر استناخ يوت أخو خلقه مستقال أملاخ نزت عرر نجار كتقاوم كلها بخبرة نتحققن كتقربه إذا بمسرة زنزن ديالوج كنجبر كإلت كنت ري يجب عنا يو مالتي مخنياتو بديالوج ويك أبزر بخاب حدا وانتمت نقرأ مقدي تمالي ناي حدار تماهرنا صبوق تمرتنيرنا مالتي هجي نحناسي أزوم بسمين عينة زلناس يلو باستر الحلوة سوري باستر سأقام علنا
بفلا ودات إلو أنا خا ولا والد سدي حدا دمينا ولاتنا إرتراويان تقول الناس أولدنا وداتنا حنت سبيتي أوليداتنا سلازي لملي له حق خايلو تسامامي عني أبتي زرب كون كله شجر لنا ترر زبالة يوت أزار أربعنا كم زخبلت صنعهم علتي كبرت زيت هبونة سب تزارب وخلها أنا أستوعله هسر صبوا إخاز الله أنا أبوزح أخيباتات كأستوعله أبناء الشركة ترحيت ولا أب كل أخيباتات زكايد كأستوعله سأجمع الله عبا حبا قصلوس حبا فوسط بالنيرة اتشجرنا أو تسينا نخنفوس ينبر شجرنا كنك قالعو ويكا بخالوت كنصرف أيكونن جن كنوصل لنا we have to be truthful حق أنياتات كنا كنوصل لنا كفوس كاللوه السيئتنا يمودات علامة سلازي أبزخون أزار أربانا أبزخون مسحوات أبدق يخونسي كل مالتي أنتو أرثوذكسو كاثوليكو أمنة إسلام زلوا يخون استفال عليه يخون ككبابر اللغة تسب نتمل أختوس يم حلال فو زي سامع معه ونخليكو نقول النزرباسي كلنا كبابل مالتها يكونا حسابنا ننبيني زكاوم حساب كل ويقلي جن بخبرة زلوا مقدم الأختو خم حلال نقول له إرتراوي إلا بو بخبرة زجر مكم كأتزسلتك أخبير الزارف سبي ولا علام أزوكا إتازد لي أخذ كون إتا أخبير تازقبه نتسبزهبه يوتانا تحسب مودة تفصل مالتي effectiveness مست respect يزلو أبزع عد ببزح بنتصر نجر نمهارينا مالتي لذا الشجر لنا نفوس حجون نحنا أنا 5 باقب زيب زعب هزباو منقستن بتكريستيان كزارب كله إتي أنصار تقال أملاخ زبلو نمن بتكريستيان زي كايد ويك أزنت صل حق خوت خلون مقوتنا بتصحفنا نقرب مالتي إذا قال أملاخاوي كونن إذا جوجيو نتصبق زغنا خا دقفنا خا بصحف بخبرت بتزلوا معرق الناس أوعك تقرب مالت يو حدا أبنت هبكم نيرة بزعباتي سدت قبل الكريستيانات زنبرة كاب قدام يكفل الزمن جميل بفلا يا أبتم فارقنا يكلا يكفل الزمن اثنين مجمريا تبقنا ناي امنت كريستنا اب صحف نروخبو ناي مجمريا سباي جاستين مارتيرز بحال ودي سماريا يو اب مفارقنا يكلا يكفل الزمن صحافو نت نغوس نايروم مالتي نغوس نايروم نغوس راح ينبرن نغوس نغستي نيرو مخنياتو بمولو خبروم جميرو زما كلاي بحري كساب بعل ግብጽ ዝጎዝ ዝነበሩ እዮም ማለት ለዛ ዓቢ ንጉስ እዩ ነዛ ዓቢ ንጉስ ግና እዚ ጥብቅና ዝተላዕለ ጃስቲን ማርቲር ጽሒፍሉ ማለት እዩ ንጉስ እናበለ ዕድሜኻ አምላኽ የን ወሐዮ እንተኾነ ግን ከምዝን ሽግር ኣለና ክርስቲያንሲ አይሰርቁ አይሕሱ አይዕምፁ نتحقق من قصتها يخبروا اتمسدد يوم ده انتايو نمنتاي فتح زي توت إلو بصحف كصاب حج ريكارد زلنا صحيفو أقربو مالتي violence بزي بلو سيف ملعل بزي بلو طبنجا ملعل بزي بلو إذا حدا نرئ مالتيو كابت بوزح مالتيو حج أبز قربة وانا بزبنا وانا بعسرة قبل الزبن زتخيل أبنت صوم ونتفلتوه ناي مارتين لوثر كينج جونيور ناي تسلم أمريكاون نريئنا مالتي مارتين أزيو عبسب زنبرأيو أبسوسات أستس ناي civil rights مالتيو اتزقرم من الباز زي تفلتوه انت دا خوينكم
سباقي ينير باستر ينير ناي بابتيست تشرش زحت فلت تخونو كنت فلت لذي نت السيفيل رايتس زناق أنا كابوشت بتا كريستيان زناق على السبي بتاريخ كن رياض لنا أب هاجرناون كل وقت الزامو دو دلنا يمود داتا معلتن ديلومي اتزبر هالو اتي امرؤ أملاخ رديوه زناقها ايو بزعبا مسالات نايسب زقدس اتحادق عمس كله كيدك أساس حدر بزعبا كبرت نايسب زفلت انت دا أخويني نعوت فاليو نايسب واغان تزيب اللغن اتحادق ولا يشفشف ولا اتحادق حمد الله يخون اتحادق أمي يحدر as long as نسوخ سعز السقبة كسعب صبو مدك أساس دك أسا I don't care بقدامي سحادة سعادة أبقلو بوتا يزارب نيرو أبتات قاي كوين مالتي أوي President Trump دقم خوني بلو تحدى أوه دقم من دي خامريز كام عندنا ترامب دي أمريكا بلو با قال بلو مالتي وزحيت واحد لا أنا يقد شنني إتي إيكونومي خصاب حافظ بلو ناي ريفوجي قد سني ناي زوم انتايز بلو مسألة ماينوريتي ساي قد شني ناي زي عليتنا تود عليتنا بلو I don't care. إتي إيكونومي ترى حافية بلو نتنا تايز بلو ناي ريتايرمنت يلعلو سلازلو بهم مخنياتي مريض أيو. لازم نتنا تاي قداي نتنا يجنزب ديو ناي منا بريك سعزت عمل لي حجها خلا يجزيه خمرتي. يلو مالتي. سلازي أبزي أسبولكم. مارتين لوثر كينج جينير إليكم كابتا كريستيان واتيو سب كنكح كله بفلاي بغال أملاخ إيو بزعبا مسل ناي ود سب بزعبا حرنت ناي حدا والكسب زقدسو نمنتاي حرنت ناي حدا سب اتسب كم دلاي وخنبر ناي حدا سب زهاو اجزي أبي هير سلازخونه حدا سب كخنن يقولون بخالق سب اتدلاي يخفتصم نصانت كوهاو كخل الله مرجا زهابه قدم قدادم እግዚአብሔር እዩ ስለዚህ بزعباز ዝስቆርቆር بزعباز ዝግደስ ዝነቀ حسبي ኣብቲ መግዛእት ናይ ጣልያንን ናይ እንግሊዝን ከምኡ ቀፂሉ ኣብ ሃገርና ነዊሕ ዓመታት ዝኾነውን እቶም መጀመርያ ኣብ ኣርባዓታት بعال محبر شوعته جلز بحالو زنقلون اتناتهم هيسترن تدا أمبيبنا يوم الجمريا بوزحات كابتا كريستيان استوسيوم نابنت كم بعلا بي ولد أب ولد ماريا ممهرنا يمسحف قدس زنبوريوم صاب عد خنا ما خيدهم زقلقلو سبعي يوم بوزح متقص كلكم جن اتسمات بوزح سلازيد اللي قاليو أي تقصني بوزحات جن أب تمرت مسحف قدس جمرو زناقحو سبات يوم نت ريفولوشن نتناي نت إيرترا زبقسوه نمنتاي مسل سبي عجبومي اتحارنت سب سم استقال أملاخ سيك آدوئي نحارنت سب زك ألس كم زنايلو مقامقا بوليتيكانيا زبهال أيكونن الأملاخاوي إيو سلازي مارتين لوثر كان أبوهم اللس كابوشت بتا كريستياني تسيو مالتي بقربت كفالاليو مش جمرو نقال يوم أبزن دا شهزي تأتوني خاصخا قربت كخمز سلازخونه أبزن شنت بيت زخا أي تتكمني خان السخا كمز عينت قربت سلازلكا أبزن أوتوبس زياء بزم وتازي تسكالني خاصخا بت تيخا تسكال إلهم كفالاليو مش جمرو خيدك أسحاديرو We are human beings too. إلى مالتي. كابتا كريستيان تسيوقا تقاليسو. بخمي مجدي إخا نتحرنا تقالس زبل نوصار استيزهابكو. خقالس كلوجن non-violent protesti بحال تقالسو. كم زخايلو أبغلغل تقصتاتو مالتي. Darkness cannot drive out darkness. Only light can do that. Hate cannot drive out hate.
only love can do that በትግርኛ ክትርጎም ከሎ ንጸልማት ጸልማት አያውጾን እዩ ብርሃን እንተ ዘይኮይኑ ንጽልኡን ጽልኢ አያውጾን እዩ ፍቅር እንተ ዘይኮይኑ ይሉ እትቅልሱ ሴፍ ሒዙ ጠበንጃ ሒዙ ኣብ አደባባይ አይወጸን ቅልሱ መሳርሒት ናቱ ዝነበረት ፍቅሪ እያ ነቶም ጸልኡና እኳ ዘለዉ ነፍቅሮም ግን let's tell the truth እተሐቀ ግን ዝንዝን እዩ ግን ነፍቅረኩም ኢና ኢየሱስ ክርስቶስ ተጠቅመሉ መገዲ ይብል ንሱ ክጠቅስ ከሎ ማለት እዩ ስለዚህ እቲ ምስፋሕ ወንጌል እንተኾነ ጥብቅናን ወንጌል ውን እንተኾነ በትናይ መንፈስ ሰይፊ ኣብ ኤፌሶን ምዕራፍ 6:17 ተጻሒፍ ዘሎ ቃል አምላኽ ገቢርና ኢና ንሓዮዝ ግባአና እዚ ማለት ዘይከምት መስቀላው ዘመተ ዝፍለጥ ማለት ክሩሴድ ኣብ ታሪኽ ዝተገብረ በስምበተ ክርስቲያን እቲ ክሩሴድ ዝባሃል ማለት እዩ ኢየሩሳሌም ክሕዚሎም ኤውሮጳውያን ብዙሕ ደም ዘፍሰሱ ክሳብ ሕጂ እምነት እስልምናውን በዚ ጉዳይ እዚ ንክርስቲያናት ዝኸስስ ክሩሴድ ዝባሃል ጠበንጃን ኩናትን ሒስካ ዘይኮነ በዚ ናን ቫዮለንት ፕሮቴስት ዝባሃል ንሓቂ ክትቃለስ ቃል አምላኽ ይድግፈካ እዩ ብዘይ ጎነጽ ነተልኡኸ ክትፍጽም ማለት እዩ ሓንቲ ካብተን ዘይርስዕ መልእኽትታት ናይ ማርቲን ሉተር ኣብ ቤት ማእሰርቲ ኣብ በርሚንግሃም ሲቲ ከሎ ብ63 ብዙሕ ጽሑፋት ጽሒፉ ኣብ ቤት ማእሰርቲ ከሎ ሓንቲ ካብተን ዝጠቀሳ ካብ ቃል አምላኽ ግን እዚአን እያ ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ ኣብ አሞጽ ምዕራፍ 5:24 ግናኸ ፍርዲ ከማያት ጽድቅ ድማ ከም ዘይነጽፍ ርባ ይውሐዝ ይሉ ፍርዲ ማለት እንታይ ፍትሒ ማለት እዩ ኣብ ቃል አምላኽ ኤኒ ታይም ፍርዲ ክትረኽቡ ከለኹም ብፍላይ ኣብ ብሉይ ኪዳን ፍትሒ ጃስቲስ ማለት እዩ ከማያት ጽድቅ ድማ ከም ዘይነጽፍ ሩባ ይውሐዝ ፍትሕን ጽድቅን ክቋረጽ የብሉን ይዝብለና ቃል አምላኽ ኣብ ዝተቋረጸሉ እዋንካ እዚ ጥቅስ ዝኽጠቀስ ይግባአካ ማለት እዩ ስለዚህ ኣብ መወዳእታ ሓደ ጽሑፍ ዝጽሓፍ ኮና መወዳእታ ከንብቤ ብኡ ድማ ክንውድኢና ግዜ ኸይዲ እዩ እቲ ቀዳማይ አንቅዶ ናይ ልቢ ወይ ካ አቲቲዩድ ናትና ወይ ናይ ዝኾነ አምላኽ ይኣምን የዝብል ሰብ ንስልጣናት ክእዘዝ እዩ ንመንግስቱ ክእዘዝ ንመንግስቱ ከኽብር እቲ ናይ መወዳእታ ርእስና ከይረሳዕና ቤተክርስቲያንን ህዝባዊ መንግስትን እንዲ እዚ እቲ ሪሌሽንሺፕ ኩሉ ካብ ቀዳማይ ክፋል ክሳብ ሻምናይ ክፋል ዳርጋ ኩሉ ጠቂስናዮ ኢና ብዙሕ ማለት እዩ ናይ ቤተክርስቲያን ዴፊኒሽን እንታይ እዩ ናይ ህዝባዊ መንግስት ዴፊኒሽን እንታይ እዩ ዝምድነአን በተ አሉታዊ መገድ እንታይ እዩ ዝምድነአን በተ አወንታዊ መገድ እንታይ እዩ ብዙሕ ጠቂስና ኢና ኣብ መወዳእታ ክንብሎ ዘለና ቲ ላይን ባተም ላይን ዝነገርኩም ግን መዓሲኻ ትሰምሮ መዓሲኻ ኣይፋል ትብል ሓደ ፕሪንሲፕል አውጺና ማለት እዩ እቲ አንቅዶ ልብግን ኩሉ ግዜ ንምእዛዝ ንመራሕትና ንምእዛዝ ንመንግስትና ኩሉ ግዜ ድልዋት ክንከውን ኣብቲ ምስቃል አምላኽ ዘይቃዶ ከመጽእ ከሎ ግን ቀርንና ከነልዕል ንሓቂ ኸ ክንጋደል ይግባአና ማለት እዩ ካልእ ምስኡ ተተሓሒዙ ዝኸይድ እዚ ንባብ ከምብቦ እሞም እንቲ ብጽቡቕ ክመሓላለፍ ጸላኢናን ጸላእትናን ምግንዛብ ወይ ካ አዌርነስ ምህላው ክትፈላልዮ ኣለካ ብማዕበል ከይንኸይድ ሓደራ ምክንያቱ መብዛሕቲ ግዜ ምስ ማዕበል ዝኸይድ ጥዕና ዘለዎ ይኮነን ክንጸጽዮ ምጽጻይ እኽሊ ምጽጻይ ምሻሎ ንነገራት ክንጸጽዮ ክንክእል ኣለና በቲ ግዜ ኣብሄር ዝህበና ዓቕሚ ማለት እዩ ኣብ መወዳእታ ማለት እዩ ብገፊሑ ክነለልዮም ዝግብኡና ነገራት ኣለዉ መን እዩ ጸላኢና መን እዮም ውን ጸላእትና ኣለሊና ክንፈልጦም ፈሊጥና ውን ተገንዝቦ ክንወስደሎም ወይ አዌርነስ ይግባአና ጸላእትና እቶም በዓሌት بعدي
بوجن بهايمانوت بأمنت بقربت بقبيلة زفلاليو يوم اتفللي ناي امنت عبوتو ايو بأمنت سلت تفلالخاقنا ناي نقدي ناي سل افقاد ورقة تواهي بكامالة يكونن ودسب بمخنيات ولك هايمانوتو كقلل كقسة كوجن كتصلع كقفع فتسي مفتحي كونن إهبا أنت إهبا أرثوذكس إهبا كاثوليك إهبا كنيشة إهبا جوهبا إهبا إسلام كالئ وننتلو الناولو أمونغو حدا هزبي سألئن متفنانن زوزر أسبات قنا عقب مغنياتو فردي نايك زيابهر سلازغنه كم ويو أب قدس صحف أبرومي معرف شمونته 33-34 زلو نتوم حريات أملاخ سيز غصهم منيو أملاخ يتوزا تصدق وتزغنن كمنيو كريستوس يسوس تزموته رغب موتات استسه أبيمان أملاخ كوينون من تنازل من زلو بإيوتاوي الزراربا حدنا أملاخ أمنت اللوني زبل انت داهاليو بزي قد السنتاينت نايتخال سب كم تتحياواي سامراوز قبرو كفكر ترايو تتسويعو أنا أملاخ يزملخ النابلغنا بأنصارو بزتفلالي ملكعاتو بقطتاوي يكون بزي قطتاوي عمت ويكا injustice نزقبر والكسب يكون تكال كمون منغستي زتبابع ويون زدقف سب تعمت اللغة كبلو يدفر